پتہ نہیں کدھر نکل ڳئے ملازم۔ Oh no! السلام علیکم سر جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٹھیک ہے، طبیعت، شکر صحت، نیت، ٻال ٻکال، ٻچے شچے سارے ٹھیک ہے، سنگت ساتھ، دوست احباب سارے ٹھیک ہن، الحمدللہ۔ اے خیر ہے، گند گوال اچ اے کیا کڈھی ٻیٹھے وے؟ ٹی وی، اے کیا ہے؟ اے تاں میݙا دفتر ہے۔ ملازم ٻئے پڑے نا، او اڄݨ ہے نا، او آیا کائنی۔ اچھا۔ پتہ ترے چار مہینے تھی ڳئے، میں انڈونیشو ڳیا ہمی۔ انڈونیشو کیا ہوندے؟ او جتھاں نکڑیاں نکڑیاں چھوہریں سوہݨیاں سوہݨیاں گگلیاں گگلیاں نہیں ہوندیاں؟ Oh no! اتھاں ہوں ملک ڳیا ہمی۔ اچھا، اچھا، میں ہاں تے ان پڑھ ہک دفعہ چڑھائی ٻیٹھا ہمی، ایویں آ ڳئے انڈونیشیا دا چھوہریں تے ایویں۔ ہاں، ہاں، بس۔ جیڑھا نا ایں ملک ونڄو تے ایویں ہے، جیڑھا نا چھوہریں بندے کوں لٹ گھندن تے نکڑیاں ہوندن تے ایویں۔ ہاں، ہاں، ہوں ملک ڳیا ہمی، ولیا ترے مہینے کولوں بند ہے، سارا پتہ ملازم کݙے نکل ڳئے۔ اے ہݨ ہے کیا اتھاں؟ یوٹیوب دفتر ہے میݙا۔ Oh no! دفتر ایہو؟ ہاں۔ اے تاں گند گوال، ٻوہے، پھوسیاں پئن، اے تہاݙا دفتر ہے؟ ارے توہین نہ کر، توہین نہ کر، ملازم میݙا تریجھا مہینہ میں ہی گم ہاں تے ملازم ہی گم ہے۔ بہن چود پتہ کݙے ڳئے نا، تالے مار کے گم تھی ڳئے۔ تنخواہ کائنا ݙیندا ہاویں، او تاں بھڄیندا ہاویں۔ تنخواہ بھڄیندا کھڑا ہاں انہیں توں۔ اچھا، اے کیا ہے؟ ایندے نال کیا کریندا ہاویں؟ ایندے نال اے جیڑھا تے عوام جے یوٹیوب تے ویڈیو سٹے نا، تے ݙیہدی ہے عوام ٻیلی نکڑا سلیم۔ بڑا خوش نال ݙیہدی، اتنا خوش تھیندی عوام، اتنا بہت سارا۔ کیوں؟ قد دی وجہ توں؟ قد دی توہین نہ کر۔ قد ماشاءاللہ صحیح ہے، ناں نکڑا سلیم ہے۔ 3 فٹ دا تیرا قد ہے، ٻیا کتنی فٹ دا ہوندے؟ وݙے بندے دا ہوندا 6 فٹ the, 5 fit دا۔ تیرا 3 فٹ دا، ایں وجہ نکا سلیم سݙن تیکوں۔ ارے نہیں، ناں میݙا نکا سلیم ہے۔ ارے، اے 1 فٹ۔ Oh no! اے 2 فٹ۔ ہیں؟ توں اے 2.5 فٹ سارا ہی میں۔ توں اے ݙس نوکری گھنݨ آئیں تے توہین گھٹاوݨ آئیں؟ میں یار ایݙو کم کریندا پیا، میں بھاݨے تے کھڑا ہاں۔ اچھا۔ تنخواہ گھٹ ݙیندا، 8000 آہدا۔ میں اوکوں 15000 منگی کھڑا ہاں، اڄ مہنگائی ہے، ݙیندا پئی گھیو 500 روپے کلو ہے۔ صحیح ہے۔ کشا پڄݨ نہیں ݙینی، کھنڈ 120 روپے کلو ہے۔ ارے بھائی، میݙی ڳالھ سݨ، میݙے کولوں نوکری تے آندی۔ میں آندا تنخواہ میں گھندا تاں لیکن 15 کلو کو ایک میں توں 16 ݙے ݙیویں۔ توں میݙے کولوں 20 گھن۔ میݙا کم کیا ہوسی میں کوئی تاں؟ تائیں اے کرݨے بس نا صفائی وغیرہ کرݨے، دفتر وغیرہ دی جائے نا میݙے کنے چٻلیاں مارے۔ کم کیا ہوسی؟ صفائی کرݨی ہے۔ اچھا۔ ہاں۔ صفائی کریساں۔ ٻیا میں تیرے کٹھے ویڈیو وغیرہ بݨویساں نہ بݨویساں۔ میں وی مشہور تھیوݨ چاہنداں۔ میݙی وی یوٹیوب دے اتے، فیس بک تے، ہر جگہ تے میݙی ویڈیو ہووے۔ میں وی فیمس تھیوݨ چاہنداں۔ تیݙے رشتے دار چوکھے ہن؟ میݙے رشتے دار ہووے نا، میں اتھے ہی آیا ٻیٹھا ہاں۔ چلو ٹھیک ہے، تیکوں پہلا چاہوں۔ ہاں، میں آکھیا رشتے داراں کولوں اتھاں ونڄاں، کوئی کم کراں، لوفر نہ ݙاڑھی ݙیکھݨ دی، نہ وال ݙیکھݨ دے، توں ولا میݙے مزے ویڈیو بݨویندا، ویڈیو بݨویندا۔ 5 روپیہ جیب وچ کائنی ونڄاں، جیڑھا ونڄ کے میں کیا کراں؟ ونڄ کے وال بݨواواں، آ ݙیکھ بھائی، 5 روپیہ جیب وچ کائنی، توں پٹدیں وال، ݙاڑھی، اڄ مہنگائی جیڑھی ہے۔ اچھا، ہݨ ایہ کر، توں ونڄ، میݙی ڳالھ سݨ، توں ونڄ، توں سویرے کولوں آ ونڄیں۔ میکوں پہلے اے تے سکھا۔ میں کھڑ ہتھ مچھے لا۔ اے ہݨ چاٻیاں کہیں کنے تالے تروڑوں، کیویں کروں، اندر دفتر دی صفائی تھیندی تے سارے دھوڑ ہے، ہائے، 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 ہائے۔ توں اے کہو، اڄ کولوں کھڑ ونڄ توں صفائی تے۔ اڄ کنے؟ ہاں۔ اے میں کولا طریقے توں اے کیوں چاہندا پئیں؟ کچھا دال دی اے پھل، پھل، پھل پھوکے ݙتی پئی۔ یار، میں تے کچھا سکھاں، میں پتہ تے لڳے ایندا اے کیویں چلدے۔ جیلے میں نکما ٹائم ہوسی، پچھے تک سکھلیساں۔ حالی ونڄ توں۔ اے لفظ کیا لکھے کھڑے نے؟ اے انگریزی ہے، اردو ہے؟ اے اردو ہے، اے انگریزی ہے۔ اے ݙیہدا پئے جیڑھے جیڑھے لفظ ایاں لکھیساں ویندا، جو کجھ آکھساں ویندا، او اونویں لکھیسی ویندی۔ اچھا۔ تیکوں پتہ ہے سائنسدان کتھاں دا کتھاں پہنچ ڳئے، توں اتھائیں نا مال دے بھاݨے کڑی ٻوہے تھپیندا۔ کیا کروں، پڑھیے ہیسے کائنا۔ ابا سکول بھیڄے رات اتھاں رستے اچ بستے لکا ݙیندے ہاسے دریبھیں اچ۔ جیویں پیو لوفر ہن، جیویں آپ ہیوے تساں۔ یار، کیا کروں ہا؟ ٻیا ہݨ جیڑھا نا، اوہو ہݨ پچھتیندے ہیں، ہݨ چہندوں ویندے ہیں، او آہدن ابا، اے جیویں تھی ڳئے، ݙاڑھی مچھاں تھی ڳئن، تہاکوں اساں سکول داخل نہیں سے کریندے۔ ہݨ کیا کروں، ݙس۔ اچھا، میݙا ہݨ ٹائم تھی ڳیا ہے، ملازم آندا نہیں۔ تے اوندے کولوں چابیاں گھندا، چھٹی۔ سویرے کوں توں آ ونڄیں، اتھاں ہے نا چاول سریاں نہیں؟ ہاں۔ سریاں۔ اتھاں سویرے کوں آ ونڄیں۔ او سریاں جیڑھا میݙا رقبہ ہے تے، انہیں سریاں کوں چاوݨے۔ چا کے ٻی جا تے رکھݨے۔ میکوں اے ݙس، تیں میݙے کنے مال دا کم کرواوݨے، تیں میݙے کنے کمپیوٹر دا اتھاں کم کرواوݨے، تیں میݙے کنے ویڈیو بݨواوݨے، تیں میݙے کنے ٻوہاریاں ݙیواوݨے، تیں میݙے کنے چاول چھڑکواوݨے، تیں میݙے کنے داݨے چواوݨے، بھون چواوݨے، تیں کیا کیا کرݨے؟ میکوں اے ݙس، میکوں 20,000 تے کھڑیندا پئیں، اتنا کم کرویسیں، میں چٻل ہاں کیا؟ تیکوں او ݙیندا پئے، آئے میݙی ڳالھ سݨ، تیکوں او ݙیندا پئے نا 12,000، 10,000۔ توں 20,000 جو گھندا پئیں، جیویں میں آکھساں تے اونویں کریسیں۔ توں میکوں ݙیویں 30,000، سارے کم کریساں، اوندا سر مال دا۔ چلو، چلو۔ پھوسیاں تھپیندا۔ 30,000 ݙینا، توں ہوندا منجی چوری کر۔ نہ، چوری نہ۔ ہاں۔ چوری گناہ ہے۔ میں ہاں ان پڑھ، میکوں اتنا عقل ہے پیا، چوری گناہ ہے۔ کیا گناہ ہے؟ چلو اے گناہ ہے، منیندوں چوری۔ ہاں۔ ہیں؟ جیڑھی مہنگائی ڳئی کھڑی، تیکوں 30,000 تنخواہ کیویں ݙیواں میں؟ اچھا چلو، میکوں 20,000 ٹھیک ہے۔ ہݨ سبھائیں آوݨے چاول ہے تے، چاول تیݙے چاوݨے، چھݨکواوݨے۔ نہیں، چاوݨے ہک سائیڈ کوں رکھݨے، اوکوں چا کے ٻی جا تے رکھݨے۔ یعنی کہ سینے تھیلا تے اتھوں چا کے کلٹی ݙیوݨی ہے۔ ہاں۔ کݨ کالی کر۔ ہاں، ہاں۔ ایں مار آکھ۔ اے میݙی ڳالھ سݨو۔ اے میݙی ڳالھ سݨو۔ اے جیڑھے چاول اے کپے لاتن، انہاں کوں چا کے ٻی جا۔ ٹھیک۔ انہاں کوں چا کے ٻی جا تے رکھݨے، سویرے یا ٻی سویرے انہاں کوں چھنڈکݨے۔ ٹھیک۔ ٹھیک ہے؟ حاضر، اے، حاضر۔ اے جیڑھے چھنڈکی ویسن، ولا پچھے جیئں ہوسی اڳوں کریسوں، تیݙی نوکری دا جیئں نظام ہوسی کریساں۔ اے دفتر ہے، اڄ جھاڑو ݙیویں، جو کجھ کرے، صاف ستھرا کریں۔ میں ڳیا ودا میں انڈونیشو۔ انڈونیشیا، انڈونیشیا۔ ہاں، انڈونیشیا ڳیا میں۔ تے ہݨ ولیا، سݨدا پئیں؟ توں اپݨا دوائی دے ݙے تھوڑے میکوں۔ علاج کروا، اچھا۔ ایڈوانس اڄ دوائی دے پیسے میکوں ایہے ݙے چھوڑ۔ اے پکڑ۔ بس کر۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اے بعد وچ توں اپݨی دوائی گھن آ۔ اڄ میں دوائی گھندا، سبھائیں چاول آندا پیا۔ توں ادھر ولا جھاڑو ݙیویں تاں۔ گندا مندا ہک موبائل چاتی ودا میں، چلدا ہے نہ، بݨواوݨے ترائے۔ تیکوں آئی فون گھنوا ݙیساں، آئی فون۔ توں ونڄ تے سہی، ایݙے ݙیکھ۔ ہائے وائے۔ تیݙے جگرے، ہائے وائے۔ کیونکہ غریب دا ہمدرد ہاں میں۔ ہائے ہائے۔ اے تیݙے جیہا گودا میکوں پہلے مل ونڄے ہا نا، میں ہݨ تک ترقی کر ڳیا ہاں۔ مذاق نہیں، توں رلدا ودیں، توں میکوں تے ݙسیا، میں نکڑا سلیم چینل کھولیا، ہݨ کتھاں دا کتھ پہنچ ڳیا ہویا۔ ہائے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ سبھائیں پچھے میں جیڑھا نا چاولیں تے پہنچ ویساں۔ ہاں، ہاں، چل۔ ٹھیک ہے، آئے۔ سویرے اتھائیں پہنچ ونڄیں، آئے۔ ٹھیک ہے، چلو، خدا حافظ۔